جی ویلے اساں ٻیٹھے ہیں اپݨے پیارے دوست دے نال۔ اے سارے ٻہوں پیارے دوست ہن۔ سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، سکھے ہو، وسدے رہو۔ خوبصورت شاعر ہن سئیں احمد جاوید احمدانی صاحب۔ قیمتی ٹائم ݙتے نے، بے حد شکریہ احمد بھائی، سلامت رہو۔ غلام یاسین، حاجی غلام یاسین لشاری صاحب ساݙے نال ٻیٹھن۔ کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ وسدے رہو۔ تساں جوان ٹھیک ہو؟ خیر سلام؟ الحمدللہ، شکر ہے، فٹ ہوں۔ اڄ ایندے ویلے صرف چیک کریندے پیوں بھئی ݙوپہریں دا ویورز آندے ہن کائنا۔ کیا حال ہے لالا؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ عارف کنوں خیر ہووے۔ السلام علیکم صاحب۔ آمین۔ تیکوں آکھے نہیں بندے گناہ نہیں۔ ایں ٹوپی والے کوں؟ نہیں بندے کوں۔ ٹوپی تے ٹک ٹاک تنگ کریسی۔ وعلیکم السلام، حاجی عمر گازر صاحب عمان چوں ݙیہدے ٻیٹھن سئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ وعلیکم السلام تھی ڳیا۔ لائک کر چھوڑ یار، لائک۔ یار ٹھیک ہو، اینکوں ڄاݨدے وے؟ حاجی عمر گازر صاحب عمان چوں ݙیہدے ٻیٹھن سئیں یوٹیوب دی لائیو۔ چلا ہاں۔ چاہ پی رہے ہو؟ جی جی، آہدا چاہ پیندے پیوں۔ چاہ پیندو تے او۔ عمان چوں آوے نا۔ ہاں، میں چاہ پیواں تو عمان وچوں نہ آ سڳدا؟ ارے جی، بالکل۔ ارے پیوݨی ہے چاہ۔ کون؟ یاسین مانے جلو نا۔ کیا کراں؟ میں جلساں ولیا۔ اے سئیں ملک یونس جکھڑ صاحب ہن۔ کیا حال ہے ملک صاحب؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ملک کھلدے ہیں۔ امید ہے۔ عارف کنوں کیا حال ہے؟ ٹھیک، اللہ دی رحمت۔ ہو یار، تو اللہ ٹھیک ہے، فٹ ہے۔ الحمدللہ، شکر ہے۔ او آہدے اساں صبح پیتی ہے چاہ۔ یاسین، آہدے اساں پیتے سے سویرے نال چاہ۔ ہاں۔ یونس کوں سلام ݙے چا آہدے۔ وعلیکم السلام۔ عمر الو۔ عبدالحئی دا بھرا۔ وعلیکم السلام۔ سعودی کٹھا کم کرنا نا۔ ہاں۔ یاری ہے پئی، ہے نا؟ آواز کر۔ کھل تے سہی بھائی، کھل تے سہی۔ خدا اساں ہݨ ایجھے ویلے شادی بھگتا ایسے تے بالکل فل تھئے ٻیٹھے سے، اساں کسے چاہ پیوں، چاہ شاہ بوتل شوتل پیتے سے۔ تے ہݨ اتھیں اکمل دے ہوٹل تے میں رونق لئی ٻیٹھوں۔ احمد جاوید احمدانی صاحب کنے کجھ شاعری وی سݨسوں۔ تے اے ݙیکھو۔ موبائل گھنݨا۔ خیر ہووے۔ کھانا پیکج ہے تیرا؟ ماحول ݙیکھ، حاجی عمر گازر۔ الطاف، اوئے، ٻیا احمد جاوید۔ ٹھیک مرشد، اللہ دا۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ماحول کیویں لڳدا پئے؟ ماحول شاندار ہے۔ ہے نا؟ کیا بات ہے۔ اے پھٹے، کینکوں حاجی عمر گازر تیکوں یاد کریندے پئے۔ ارے، کوئی لازمی کم ہے تے۔ میں کلھا ملݨا پونا، آدم ملک وچ میں وی۔ اینجھے ویلے صرف چیک کریندے پئے سے بھئی ویورز آندے ہن یا کائنی۔ کم کیا جائے بھئی؟ کم جیڑھا میرے کوں پتہ ہے پیا اوکھا ہے۔ ہاں۔ کم وی اوکھا ہے۔ میں کوئی سمجھ لڳ ڳئی ہے۔ کیا ٹھیک ہو، فٹ ہو؟ حاجی عمر گازر اڄ کم تے کائنی ڳیا، کیویں حال ہے؟ کالے جوڑے سمجھ لڳ ڳئی ہے۔ نکما ٻیٹھی۔ سلام ادا سئیں۔ وعلیکم السلام مجاہد آ ڳئی۔ مجاہد مظلوم صاحب۔ ماشاءاللہ۔ مظلوم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ فٹ ہو؟ ماشاءاللہ۔ کیا ہے؟ مظلوم بھائی، اڄ ایݙے شادی تے ڳئے سے عرفان نظامانی دی۔ تے وارث وی آیا ودا تے اوندے بعد تہاݙے بھائی جان ہوݨی وی ہن پئے۔ تے اساں سپیشل فوٹو بݨائے سے احمد جاوید بھائی دے موبائل تے۔ تہاکوں سینڈ کریسوں۔ ٹھیک ہے نا، تہاݙے بھائی دی اور وارث دی۔ خوبصورت تصویر بݨائے سے۔ خیر ہوئی، گدا ٹھردے ٻیٹھوں، عبدالرزاق آ ڳئی۔ کیا حال ہے؟ دسیں، ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے یار، تھوڑا مس کرا میرے تہاکوں۔ ہاں، حاجی رزاق۔ اے حال ٹھیک ہے یار؟ درزی، اساں تیکوں یکا یاد کیتے رہنوں، ملے گولے تروڑݨ والا جوان ٻیٹھا شیر۔ گولے کیویں؟ اے ملک صاحب وی ٻیٹھے ہوئے۔ لکھسی، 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 آکھے۔ لکھسی، لکھسی۔ ہم ٹھیک ہوں۔ جاوید، آپ سݨاؤ۔ کوئی بھرا ودا ہے؟ احمد جاوید مظلوم آہدے، مجاہد بھائی۔ ٹھیک مجاہد بھائی، اساں ٹھیک ہوں، خیریت ہے ساری۔ تساں ٹھیک ہو؟ خیریت ہے، فٹ ہو؟ کم گزران ٹھیک ہے؟ وسدے رہو۔ اچھا، اچھا۔ بھائی جان ہوݨی ݙسیندے پئے ہن۔ پہلے شادی ہے، بھگتاوݨی ہے، صحیح ہے، صحیح ہے، ماشاءاللہ۔ ادا رزاق لڳدے لمبی ٹائپنگ وچ ویندا پئے۔ مٹھا ہی۔ مٹھا ہے۔ کلاس فیلو ہے؟ کلاس فیلو ہا سی؟ کلاس فیلو کیا نا؟ توں تاں صحیح ہے۔ یاسین وݙی کلاس پڑھدا رہ ڳیا۔ جیڑھی شے لکھسو، خیر ہووی گودا یاسین آہدے۔ ارے خیر ہووی۔ کجھ آکھݨ چاہویں تاں آکھ سڳدی۔ بس ٹھیک رہ ونڄے۔ اچھا۔ اڳیرے جیڑھے آہدا پیا میں، پوزے شوزے ݙتی پیا میں۔ پوزے کے؟ تے پوزے کیڑھے ݙتے؟ پوزے جواب ݙے۔ ݙوہڑا سݨا کسا۔ ݙوہڑا سݨا۔ ݙوہڑا سݨی ڳیا۔ ݙوہڑا ادھا سݨا۔ مجاہد مظلوم احمدانی صاحب ادا رزاق تہاکوں سلام ݙیندے پئن، او آہدن ادا رزاق کوں سلام ݙیوائے میرے۔ گھوٹ یاسین مبارکباد آہدے۔ ادا رزاق۔ ہاں، تیکوں گھوٹ بݨاؤں میں ہݨ۔ السلام علیکم ناظرین، السلام علیکم ناظرین۔ وے ݙیکھیں، اݙے لائیو آ۔ لائیو توں ول آیا۔ لائیو چلے پئی۔ ݙیکھ میرا آواز۔ چلے گئی۔ جلدی آ۔ یار ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سب ٹھیک ہے؟ بݨا پیچھے۔ مجاہد مظلوم، احمد جاوید بھائی کنے کجھ سݨوں، نہ سݨوں، کیویں حال ہے؟ کمنٹ کرو، کمنٹ۔ ایندے کنے، احمد جاوید کنے سݨوں کجھ۔ کنوں۔ عارف کنوں۔ تیݙی خیر ہووے۔ دنیا تے اݙے دی ٻیٹھی ہے۔ دنیا ݙیکھسی میں وی۔ ایویں نا۔ اکمل دے ہوٹل تے ٻیٹھے سے۔ وعلیکم السلام مجاہد بھرا۔ ہاں۔ کائنا، اساں بوتل پیتے سے۔ اور روٹی۔ کائنا۔ اساں شادی کھادی اتوں بوتل پیتے سے۔ کتھاں؟ ہاں، چٹکا بہتر ہے۔ چھاں تے چنڳی ویڈیو۔ ویڈیو واقعی چنڳی۔ اے سئیں اکمل the hotel تہاکوں یاد کرݨا پئے، یکیں کوں جیڑھے لائیو ݙیہدے ٻیٹھے وے۔ حاجی عمر گازر گم تھی ڳیا وے۔ یار کوئی بیٹھک ہووے ہا تے ولا سݨوں ہا۔ یار، اے ڳالھ تیری صحیح ہے، بیٹھک تے کائنی۔ تے ولا وی اساں ہݨ ترے بندے ٻہہ ڳئے سے جیڑھے پہلے ٻیٹھے ہاسے۔ احمد جاوید اور اوریجنل غلام یاسین صاحب۔ اوریجنل بچے ٻیٹھے ہیں۔ ہاں، ہاں۔ یاسین کوں نمبر ݙیویں میݙا۔ عبدالرزاق آہدے۔ یاسین کوں نمبر ݙیویں میݙا۔ تیرا ݙے ݙیندے ہیں تیکوں نمبر۔ اوکے؟ Okay, okay. او ہݨ سݨدے ہیں احمد جاوید احمدانی صاحب کنے شاعری، خوبصورت جئی شاعری۔ احمد جاوید بھائی۔ میں یار شاعری سݨاواں؟ جی ہاں۔ بھوڳݨے ہن قہر نسے ویندے۔ واہ واہ۔ اساں سفری ہیں گھر نسے ویندے۔ کیا بات ہے، واہ واہ۔ بھوڳݨے ہن قہر نسے ویندے۔ واہ۔ اساں سفری ہیں گھر نسے ویندے۔ واہ واہ۔ کون ملے اداس لوکیں کوں۔ واہ واہ۔ تہوں ڳلی دے ٻاہر نسے ویندے۔ کیا بات ہے، بہت عمدہ۔ اور اوکوں ویندوں ملݨ تاں مر ویسوں۔ واہ واہ۔ ایں وی مردوں اگر نسے ویندے۔ خیر ہووی، خیر ہووی۔ اوکوں ویندوں ملݨ تاں مر ویسوں۔ ہاں۔ ایں وی مردوں اگر نسے ویندے۔ کیا بات ہے۔ اے تاں اللہ دی مہربانی ہے۔ ہاں۔ اساں ٻݙ تے وی مر نسے ہائے ویندے۔ وائے، واہ واہ، مکرر، مکرر یہ شعر۔ اے تاں اللہ دی مہربانی ہے۔ ہاں۔ اساں ٻݙ تے وی مر نسے ویندے۔ واہ واہ۔ اور ہک کوں بختی ہے ساکوں مسجد وچ۔ واہ واہ۔ ملے جتلا اجر نسے ویندے۔ کیا بات ہے، اے شعر ولا سݨائے توجہ دے نال۔ ہک کوں بختی ہے ساکوں مسجد وچ۔ واہ واہ۔ ملے جتلا اجر نسے ویندے۔ واہ واہ، واہ واہ۔ تیݙی صحبت دا پئے ڳیا احمد۔ ہاں۔ ہݨ اساں تے اثر نسے ویندے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ احمد جاوید بھائی اپنا خوبصورت کلام پیش کر رہے تھے، جاوید احمد۔ جیدو۔ سوہݨا تھا بھائی۔ عبدالرزاق آہدے، میرا وݙا بھرا دبئی توں۔ عبدالرزاق بھائی، کمال محبت، وسدے رہو دا۔ خیر ہے، ٹھیک ہو؟ مجاہد حسین آہدے، کمال جاوید احمد۔ مہربانی مجاہد۔ واہ جی واہ، کیا بات ہے۔ عبدالرزاق آہدے۔ ہیں؟ ٹھردا ٻیٹھے۔ ہاں، اسد احمدانی۔ اسد احمدانی دا کیا آہدے پئے وے تساں؟ اسد نہیں، نہیں۔ اسد، او فوج وچ ڳیا ودے۔ ڈیوٹی تے فی الحال۔ اے جنا نہیں ٹھردا ٻیٹھے۔ شادی تے ڳیا میں؟ شادی تے کینا ڳیا؟ ہاں۔ رات ڳیا میں۔ رات سئیں شادی ہئی عرفان نظامانی دی۔ تے اتھاں سنگر ہن مجاہد منصور ملنگی، تے اوندے بعد سنگر سبز علی بگٹی صاحب، نال ولا چھوریاں۔ اے حال ہن۔ اے ماحول ہی ویسے ہی۔ خیر ہووی گودا۔ اسد احمدانی رضا کے ساتھ ہوں۔ اچھا اسد بھائی، کیا حال ہے اسد بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ تہاݙی خیر ہووے، وسدے رہو۔ ݙیسو حال نواں تازہ۔ بھرا میرے کوں تنگ کیتی پئے، او مطلب خوش بٹا گپاں لئی پیو۔ پڄ ویسی میں کیا آپے۔ پڄ ویسی آپے۔ ہاں، جے سمجھدار۔ اسد دی خیر ہووے، بندہ شغلی ہے، رضا کی۔ نہیں، دیں دیں ہووے۔ اے ہئی، او ہئی۔ مارکا تہاکوں ہک راز دی ڳالھ ݙساں۔ اے ٻیڑا رکھݨا پئے، اے ݙیکھو۔ ہاں۔ کھلدے ہیں۔ نسوار ہے خان۔ اے مجبوری ہے۔ مجاہد مظلومی رکھیندا ہوسی۔ ضرور۔ سعودی اچ ملدے۔ مجاہد مظلوم اݙے ٻیڑا میں سݨے مہنگا ہے۔ رکھیندا راضی کائنا۔ سوشل میڈیا جا ڳالھیں نہ کرو۔ جی ہاں۔ بڑا ڳالھیں پڄ ویندے رہندے۔ ٻیڑے دا۔ ہاں۔ اچھا، جاوید احمد سرائیکی شاعری کا بے تاج بادشاہ، عبدالرزاق لکھدا پئے۔ ماشاءاللہ۔ عبدالرزاق بھائی لکھدے ٻیٹھن یا اسد بھائی لکھدے ٻیٹھن۔ ݙوہیں دا بے حد شکریہ، نوازش۔ رات اتھاں بارش ہئی۔ نہ وے مجاہد بھائی، سعودی عرب بارش ہئی۔ تساں کتھاں رہندے پیو مجاہد بھائی؟ قصیم اچ، جدہ اچ، بریدہ اچ، ٻیا کیڑھا شہر ہے؟ مکہ اچ، مدینے وچ۔ ساکوں اے پنج شہریں دے ناں آندے بس۔ ٹھیک ہے نا؟ تے ݙسائے ضرور۔ اوندے بعد کمنٹ پڑھدے ٻیٹھوں، ٹھردے ٻیٹھوں۔ خیر ہووی گودا، مجاہد حسین آہدے، خیر ہووی گودا۔ محبتاں، کمال محبتاں مجاہد بھائی۔ احمد خان طارق کے بعد سرائیکی کی پگ جاوید کے سر پر۔ اے حال۔ خیر ہووی گودا۔ اے ڳالھ وی تیݙی لکھ روپے دی۔ اے عبدالرزاق دی ایݙی توں آندا پئے۔ یار، اے جیݙیاں محبتاں نہ ݙتیاں کرو ساکوں۔ رزاق بھائی دی ایݙی توں آندا پئے کمنٹ۔ تہاݙی تاں مہربانی ہے۔ ہاں، بالکل۔ اے جیݙی ساݙی اوقات کائنی مڑی والی۔ صحیح ہے، بالکل۔ اللہ خیر کرے۔ بݨوسی، بݨوسی۔ تے اوندے بعد احمد جاوید صاحب کنے ٻی وی شاعری سݨدے ہیں مختلف شعراء کرام دی، جیویں ہݨ اشتر صاحب دی یا مطلب شاکر شجاع آبادی صاحب دی، او سݨدے ہیں۔ ہک ݙو ݙوہڑے سݨا ݙیسو۔ او میں اشتر صاحب دا ݙوہڑا سݨانا، اچھا تو ضرور، یاد آیا۔ ضرور۔ ارشاد، ارشاد۔ او بھاڳ بھنبھور دا لٹ ڳیا ہا، اوں تاہوں مکران لکائے چا۔ واہ واہ۔ میݙی بے جرمی میݙے جرم بݨی، ہوندا جرم جہان لکائے چا۔ کیا بات ہے۔ ہوندے ناں تے نہ کوئی حرف آوے، تاہوں ہر ارمان لکائے چا۔ ہاں۔ میݙا سچ ہا اشتر سچ نہیں تھیا، ہوندا کوڑ قرآن لکائے چا۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے۔ ایندے اتے میں سݨے اشتر صاحب تے پرچہ وی تھیا، ہیں شعر دے اتے آخری ہے۔ میرا سچ ہا اشتر سچ نہیں تھیا، ہوندا کوڑ قرآن لکائے چا۔ لوکیں آکھیا بھئی اے تے شرک کرنا پیندو۔ ولا پرچہ ہی میں سݨے تھیا ہا۔ تے اوندے بعد اشتر صاحب نے ایکسپلین کیتا نے بھئی اساں کتھے ہی سے۔ اساں یاد ہے پیوں بیلی ساݙا سچ، جتنی وی سچ ہا، سچ ساݙا ثابت نہیں تھیا۔ او کوڑی قسم جو کھادے، اوندا سچ تھیا گیا۔ اوندی ڳالھ منی ڳیا۔ ایویں ہے، بالکل۔ بالکل، ثابت وی کیتا نے۔ رزاق بھائی آہدے، ساݙا سچ ہا اشتر، سچ نہیں تھیا۔ واہ۔ واہ۔ کیا بات ہے، ٹھردے ٻیٹھو ہیں۔ اچھا، ٻیا سݨو۔ ٻیا ہی اشتر صاحب دا کہ کہیں سمت دا کوئی اندازہ نہیں، نہیں سرت ابھاری اللہ تے ہے۔ واہ واہ۔ کہیں جاہ توں کہیں بے جاہ کیتے، کہیں جاہ چھوڑیس، کہیں جاہ تے ہے۔ واہ واہ۔ سارا جسم پڄلدا ٻلدا پئے، کل کائنی بھوئیں یا بھاہ تے ہے۔ سجھ ابھرے اشتر سدھ پووے، ݙیکھاں رل ڳئے ہیں یا راہ تے ہے۔ کیا بات ہے، واہ واہ واہ۔ سجھ ابھرے اشتر سدھ پووے، ݙیکھاں رل ڳئے ہیں یا راہ تے ہے۔ تاریخی ݙوہڑا یار اشتر۔ بالکل، بالکل۔ ہیں یا راہ تے ہے۔ تاریخی ݙوہڑا یار اشتر۔ بالکل، بالکل۔ کیا بات ہے۔ اے سجھ دا ناں ہے تاں سجھ وی تہاکوں ݙکھا ݙیوں۔ سجھ اتھیں کنے کھڑے۔ بھلا مصطفیٰ خادم آکھے، سجھ سلامت کھڑے، بلب ٻلدے کھڑن۔ واہ واہ۔ کتلا بے خوف ہن شہر شامیں کنوں۔ واہ واہ۔ تے اوندا ہک شعر یاد آ ڳئے۔ صحیح ہے۔ تے اچھا، مجاہد مظلوم صاحب آہدے پئن، تیکوں پتہ کائنی، میں ہݨ وی ٻیڑا رکھی پیا۔ بھلا ݙسݨ دی کیا ضرورت ہے؟ کمنٹ، اصل میں پچھا۔ اچھا سئیں، اوندے بعد سئیں گلزار کوں پتہ ہوسی ودے۔ کدا گلزار کوں پتہ ہوسی؟ ہاں، جی جی، بالکل۔ اشتر صاحب والی ڳالھ دا۔ ہاں۔ بھئی، انہیں تے پرچہ تھیا یا کائنا۔ اچھا سئیں، اوندے بعد آہدے پئن، عبدالرزاق بھائی آہدے پئن، واہ واہ تے واہ واہ۔ کمال محبت عبدالرزاق بھائی۔ عبدالرزاق بھائی اور اسد بھائی، بے حد شکریہ، نوازش۔ جان دی چاہ آ ڳئی ہے، چاہ پیندا ٻیٹھے۔ او بھائی جان، چاہ پیندا پیا۔ آ رزاق۔ خیر ہوئی، خیر۔ اچھا سئیں، جیویں جاوید خان، تیرے بعد داجل دے کھݙے ہن۔ جیویں، جیویں۔ عبدالرزاق بھائی اڄ تے اوویں ڈائیلاگ مریندے ٻیٹھے۔ ہاں۔ بھاویں اے اسد چا جیویں نے موبائل ہے۔ پتہ ہی نہیں۔ ہاں۔ داجل دے کھݙے ہن۔ داجل دے کھݙے ݙیکھ آوے کیا؟ اے حال ہے نا؟ احمد جاوید بھائی تے ایہو وستی والا کھݙے ݙٹھی کھڑن، ایویں نا؟ ہاں، ایہو۔ اساں اتھوں وستی کنوں اڳوں تے ڳئے کائنی سے مڑی اڄ تائیں۔ ہاں۔ ٻئے کھݙے ݙٹھے ہی کائنی۔ ہاں، کھݙے اچ ولا ویندے ودھ گھٹ۔ اے حال ہے نا؟ کوئی مجبوری ہووے تے پچھے ڳیا۔ ہاں، صحیح ہے۔ بالکل، بالکل۔ یار، اکھیں جے ڳالھ تے لا۔ یار، او ہݨ جیڑھے ڳالھیں کیتے نے۔ اچھا سئیں۔ مجاہد مظلوم، ٻیا ݙیو حال۔ ٹھیک ہو، طبیعت سب ٹھیک ہے؟ عبدالرزاق بھائی اور اسد بھائی ویلکم ہو ڳیا۔ تے ݙیسو حال، کیویں گزردی پئی زندگی؟ بس ذرا۔ ہاں۔ بھلا ہک دفعہ تہاکوں اتھوں دا نظارہ ݙکھا ݙیواں، اے ݙیکھو۔ ساڳ دا پہلے موسم ہا۔ اے ݙیکھو، ساڳ دا موسم ہا تے ݙیکھو، بہترین سرمی تھئی پئی ہݨ، ساڳ دا موسم ہی ڳئے۔ میکوں لڳدے ݙیکھ آئے ہن۔ او آہدے کھݙے میکوں لڳدے ݙیکھ آئے ہن۔ نہ یار، اساں کائنی مجاہد مظلوم والے۔ ایمان نال کائنی ݙٹھے۔ تساں کائنی ݙٹھا؟ بس ہݨ ایمان توں کوئی ٻئی وݙی ڳالھ ہے۔ اچھا جی۔ ہݨ من گھنساں، یقین ہے۔ صحیح، صحیح۔ بادشاہ 786 بادشاہ، آہدے میں شاہ زیب۔ شاہ زیب، شاہ زیب دی نذر ہک ݙوہڑا کر ݙے۔ شاہ زیب دی نذر ݙوہڑا تاں کائنی کرݨا، ݙو شعر کرݨے ہیں۔ اچھا، ݙو شعر کر ݙے۔ راستے وچ اڑانگ آ ویسی۔ واہ واہ۔ کوئی وٹھوہاں یا نانگ آ ویسی۔ واہ واہ، کیا بات ہے۔ راستے وچ اڑانگ آ ویسی۔ ہاں۔ کوئی وٹھوہاں یا نانگ آ ویسی۔ واہ واہ۔ ݙینہہ ٻڈھا ڳئے میݙی حیاتی دا۔ ہائے۔ گھر ݙو ویندیں تے بانگ آ ویسی۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ ݙینہہ ٻڈھا ڳئے میݙی حیاتی دا۔ ہاں۔ گھر ݙو ویندیں تے بانگ آ ویسی۔ کیا بات ہے۔ شاہ زیب خان ہے تیݙی نذر ہن شعر۔ کیا بات ہے، بہت عمدہ، بہت اعلیٰ شعر۔ کردے ٻیٹھے احمد جاوید صاحب۔ تساں فرمائش کرو، کوئی فرمائش کرو، جاوید صاحب سݨیسن۔ عبدالرزاق بھائی دی I D توں آندا پئے، جاوید چھپیا رستم نکلا۔ احمد جاوید بہت پیارا شاعر ہے، میں اس کی شاعری سے متاثر ہوں۔ ماشاءاللہ۔ خیر ہوئی، رزاق بھائی اور اسد بھائی۔ وسدے رہو۔ میکوں اے ݙسو، اے کمنٹ کریندا کون ٻیٹھے؟ اساں تاکہ ہوں ہک دا شکریہ ادا کروں۔ کیویں؟ ݙسیسن ہݨ۔ عبدالرزاق بھائی، تساں کمنٹ کریندا ٻیٹھو یا اسد بھائی؟ بہرحال جیڑھا بندہ وی کریندا ٻیٹھے، کمال مہربانی۔ بالکل۔ اینجھے ڈائیلاگ مریندا اسد ہے۔ اچھا، اوندی مہربانی ہے بھائی۔ ہاں۔ I D Abdul Razzaq دی توں آندے پن، اوندی مہربانی۔ بے حد شکریہ۔ اچھا احمد، مجاہد مظلوم صاحب کھلدے پن، ہیں؟ آہدے ہا ہا ہا۔ ایویں کراں، ہا ہا۔ تیݙی کھل دے پھل شالا پھل پوون، نہ نیر ساݙے رہ ڳاں تھیون۔ واہ واہ۔ شالا باغ اچ بلبل ول آون، کالے کاں نہ قابض آن تھیون۔ واہ واہ۔ اساں اشتر پہلے ٻہوں رل ڳیوں، شالا ٻئے نہ ہݨ نقصان تھیون۔ کیا بات ہے۔ اشتر صاحب دی ڳالھ ہے گودا۔ اشتر صاحب اپݨے آپ کوں آپ مکا ݙتے نے نا۔ ہاں دا۔ ٻہوں عظیم شاعر ہن ساݙی مک پئے ہن تاں یار وݙے زور دے ہاسے۔ واہ واہ۔ سوہݨے تاں تیݙی کار وݙے زور دے ہاسے۔ اے اسد دی نظر کر ݙیو۔ اسد خان تیݙی نظر یار۔ ہاں۔ مک پئے ہن تاں یار وݙے زور دے ہاسے۔ ہاں۔ سوہݨے تاں تیݙی کار وݙے زور دے ہاسے۔ آہا۔ پیٹھا ہے ساکوں ہجر تے غربت دے ݙکھݨے۔ واہ واہ۔ پیٹھا ہے ساکوں ہجر تے غربت دے ݙکھݨے۔ واہ۔ سوہݨے تاں تیݙی کار وݙے زور دے ہاسے۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ اسد تیݙی نظر آوی۔ اچھا سئیں، کمال بھیا۔ شاہ زیب بھائی، کمال محبتاں، بے حد شکریہ۔ اوندے بعد مجاہد مظلوم آہدے، واہ واہ، خیر ہووی۔ اچھا سئیں، ساݙی فرمائش پوری کریسو جناب عبدالرزاق بھائی آہدن۔ جی ہاں سئیں، ضرور، اساں ٻیٹھے تاں ہوں۔ عبدالرزاق بھائی آہدن یا اسد بھائی آہدن، ساݙی فرمائش پوری کریسو جناب۔ فرمائش کرے پوری۔ بہرحال فرمائش پوری کرے۔ فرمائش پوری کریسو تساں، تساں کریسو۔ اچھا، چلو احمد جاوید بھائی کریسن۔ ہاں۔ جاوید کو پتہ ہے میسج کون کر رہا ہے وہ دے؟ اسد خان۔ اسد ہے؟ کون ہے؟ ݙسا۔ یار، میکوں نہیں پتا۔ ملک نازک گھلو صاحب، السلام علیکم ادا، کیا حال ہے؟ الحمدللہ میرے پیارے بھائی جان، ٹھیک ہوں الحمدللہ۔ تساں ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سب ٹھیک ہے؟ سلامت رہو۔ ملک نازک گھلو آہدن، مار گھتی، مار گھتی استاد جی۔ ہے، ٹردے ٻیٹھے۔ ہاں، مار گھتے استاد جی۔ محبتاں، کمال محبتاں، ملک نازک گھلو صاحب۔ کتھوں کمنٹ کریندے ٻیٹھے وے وی لازم کریسو، ݙسیسو ساکوں۔ تے او آہدے، ایویں نہ توں تول ساکوں۔ اچھا سئیں۔ شاہ زیب خان، اوکے ہو گیا، اوکے۔ مرینا، کمال محبت گودا۔ مجاہد حسین، تیݙی خیر ہووے۔ اگر او ݙیسی تاں بھلا ٹھیک ہے۔ میں تاں پہلے اوں کوں ݙتی کھڑا ہے۔ اچھا، ݙتی کھڑے۔ ہاں، امان پرائی ہے۔ صحیح۔ ہاں، بھلا اے اسد دے نوکر ہوں۔ صحیح۔ ایندی راہ تے اساں اوں کوں آکھسوں۔ چلو، ٹھیک ہے۔ یاسین بھائی ویندے پن، عبدالرزاق بھائی کوں ہتھ ہلا چھوڑو۔ آکھو، ٹھیک ہے گودا۔ ٹھیک ہے گودا، ویندے پن۔ ہاں۔ ہاں۔ تیݙی خیر ہووے۔ بولو خیر۔ بہت شکریہ ٹائم ݙتے وے۔ سلامت رہو۔ اچھا سئیں، ٻیا کمنٹ ہے مجاہد حسین آہدے، شاکر مہروی دا کوئی بند؟ شاکر مہروی دا؟ ہاں، کوئی ہے یاد؟ وے مجھے لکھنا نہیں آتا سنگر۔ شاہ زیب خان، تیکوں لکھݨ تے آندے پیا۔ اٹھویں پاس ہیں توں، ماشاءاللہ۔ محمد آہدے، ماشاءاللہ۔ محمد خان، شکریہ، محبتاں۔ اچھا سئیں۔ ملک نازک گھلو صاحب آہدن، الحمدللہ دا شکر ہے، فٹ ہیں، دعائیں ہوون تہاݙیاں بھرا۔ میں سعودی عرب توں میسج کریندا ٻیٹھاں ادا۔ سئیں ملک نازک گھلو صاحب، بے حد شکریہ، نوازش، محبتاں تہاݙیاں، تساں سعودی عرب کنے ساکوں ݙیہدے ٻیٹھے وے، ساݙی لائیو جوائن کیتے وے، بے حد شکریہ اور welcome وی ہو ڳیا۔ اچھا، اے آندے؟ شاکر مہروی صاحب دا؟ شاکر مہروی صاحب دا۔ جی ہاں۔ احمد اپݨا مظلوم صاحب دے نام کر ݙیو، مجاہد دے۔ ہاں۔ مجاہد مظلوم۔ توں یاد رکھیں سکھ سفریں وچ پئی کئی شے کھٹ میں یاد آساں۔ واہ واہ۔ یا نازک شے کوں کئیں حیلے لڳا کئیں جا ٻٹ میں یاد آساں۔ کیا بات ہے۔ یا شام کوں ولدے پکھیاں دا ݙٹھو کئیں جا جٹ میں یاد آساں۔ واہ واہ۔ تیݙے ہتھ دا شاکر شیشہ ہاں، ݙیساں جئیں ݙینہہ ترٹ تیکوں یاد آساں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اچھا، شاکر مہروی صاحب وی ٻہوں خوبصورت شاعری کریندے ہن۔ جی ہاں، بالکل، بے پناہ ٻہوں سوہݨی بے پناہ خوبصورت شاعری کریندے ہن۔ لیکن لکھدے او ہن شاکر مہروی صاحب، لیکن عوام اے سمجھدی بھئی اے ݙوہڑا شاکر شجاع آبادی صاحب دا ہے۔ ایویں نا؟ ݙو تخلص ہک ہے نا، کنفیوز تھی ہکو جیہاں، بالکل۔ لیکن اے انہیں دا فرق صرف شاعریں کوں پتہ لڳ سڳدے۔ شاعر کوں پتہ لڳ ویندے، اوندا مزاج کوں۔ جی جی۔ بندے دے مزاج۔ کیڑھے شاعر دا کیڑھا مزاج ہے۔ جی جی، انہیں تخیل کنے پتہ لڳ ویندے۔ اچھا سئیں۔ واہ، میٹرک، اچھا، میٹرک کیتی کھڑے وے۔ شاہ زیب خان، تیݙی خیر ہووے۔ چلو یار، سوری، ݙو کلاساں پچھوں کر ڳیا۔ ٻیا شاہ زیب، نواں تازہ ݙے حال۔ میں سݨے پب جی شروع کیتی پئی، اللہ دا بندہ، پب جی نہ کھیݙیا کر۔ ٹھیک ہے نا؟ ریکویسٹ بھیجی لالا۔ ریکویسٹ بھیجی۔ فرینڈ ریکویسٹ ہے، آدھے بھیجی۔ بھیج ݙیویں یار۔ اچھا، میکوں تے شاکر شجاع آبادی توں شاکر مہروی دا کلام صحیح لڳدے ہو۔ مظلوم صاحب، مجاہد صاحب آہدے پن۔ یار، صحیح غلط ہݨ اساں تاں نہیں سے آکھ سڳدے۔ نہ، نہ، واقعی، واقعی۔ جیویں ہے، اوں ٹھیک اے تہاݙی ڳالھ صحیح ہے، میں تہاݙی ڳالھ نال اتفاق رکھداں۔ شاکر شجاع آبادی صاحب کنے زیادہ وزنی شاکر مہروی صاحب کریندے ہن شاعری، ہے نا؟ تے او سعید احمد راشد صاحب دے شاگرد ہن۔ کون ہے؟ شاکر مہروی صاحب۔ شاکر مہروی صاحب دا میکوں پتہ کائنی یار۔ اچھا۔ چلو، ایں چیز دا پتہ لڳ ویسی۔ بہرحال، شاکر مہروی صاحب دے اپݨے ٻہوں شاگرد ہن۔ انہاں دے استاد دا میکوں پتہ کائنی۔ بے حد اوندے شاگرد ہن۔ اچھا سئیں، 786 بادشاہ دے سنگر بگ فین۔ ہائے، محبتاں، کمال محبتاں، شاہ زیب بھائی۔ نوازش یعنی وزن ہے۔ جی جی، مجاہد بھائی، بالکل وزن ہے۔ منیندے ہیں۔ اوندے بعد الحمدللہ ٹھیک ٹھاک۔ تیݙی خیر ہووے، شاہ زیب خان۔ میݙے دل توں لہو دے خمارے اٹھے۔ واہ واہ۔ تیݙا رنگین حشر۔ ہاں۔ مختصر، مختصر۔ شاکر مہروی صاحب دا شعر ہے۔ ہاں۔ زندگی ہے سفر مختصر، مختصر، مختصر۔ شاکر شجاع آبادی صاحب دا او کیڑھا کلام ہا؟ تہاکوں میں وی ہک ادھ میں آڈیو دے وچ، وارث ہمدانی آہدا رہندے، آڈیو سݨا ݙے۔ انہاں دی ہک غزل ہے۔ جی۔ فکر دا سجھ ابھردا ہے۔ او تے ہی نا یار۔ اوہی شاکر مہروی صاحب دی ہے؟ نہ، نہ۔ ہاں۔ او شاکر کیڑھا ہے؟ کیڑھا؟ آہدے نہ ٻیٹھے اساں۔ شاکر شجاع آبادی؟ ہاں، شاکر شجاع آبادی صاحب دا کلام میں آہدا پیا۔ تے شاکر شجاع آبادی صاحب دا کلام سݨا ݙیواں، تھوڑا جی لائناں میکوں یاد ہن، ہک ݙو شعر۔ توجہ کریسو، یکے دوستیں نظر۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندے شام تھی ویندی۔ واہ۔ سیزی ݙکھا لیواں۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندے شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل، ڳلیندے شام تھی ویندی۔ واہ، واہ، واہ۔ خیالیں وچ سکون اڄ کل، ڳلیندے شام تھی ویندی۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں۔ احمد جاوید بھائی، واہ، واہ۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں۔ کیا بات ہے۔ جنہاں دے کہیں دے ٻالاں کوں کھݙیندے شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندے شام تھی ویندی۔ کیا بات ہے۔ خیالیں وچ سکون اڄ کل، ڳلیندے شام تھی ویندی۔ واہ، واہ، واہ۔ اڳلا شعر توجہ کریسو دوستو۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، کمال شعر ہے، میݙا بہت پسندیدہ ہے۔ واہ، واہ، واہ۔ میݙا رازق، ہاں، بالکل، بالکل۔ واہ، واہ، واہ۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی شام دی پوری کریندے شام تھی ویندی۔ واہ، واہ، واہ۔ جو روٹی شام دی پوری کریندے شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل، ڳلیندے شام تھی ویندی۔ مقطع سماعت فرمیسو۔ واہ، واہ۔ میں شاکر بکھ دا ماریا ہاں۔ واہ۔ احمد جاوید بھائی۔ واہ، واہ۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی۔ واہ، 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 واہ۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی۔ قلم خیرات ہے میݙی، چلیندے شام تھی ویندی۔ کیا بات ہے۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندے شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل، ڳلیندے شام تھی ویندی۔ اے ہے سئیں خوبصورت شاعری شاکر شجاع آبادی صاحب دی۔ اچھا سئیں، ہݨ کمنٹ پڑھ گھنوں۔ منو، مجاہد حسین آہدن۔ بالکل صحیح، من گھدے سے کمال محبتاں۔ ملک نازک گھلو صاحب آہدن، ادا ہاشم ساغر دا کوئی شعر۔ ہاشم ساغر صاحب دا شعر میکوں پہلے تے، مطلب، ہک تے میں انہیں کنے کتاب منگوایا ہم۔ اچھا۔ کتاب لیکن اتھائیں کن لاتھی۔ کتاب میرے نے ٻئے بندے چا ڳئے، میں یاد نہیں کر سڳیا۔ لیکن شاعر کمال ہن، بے حد۔ میرے پسندیدہ شاعر ہن ہاشم ساغر ماݨا صاحب۔ بہترین شاعر، کمال۔ ٻہوں اعلیٰ شاعر ہن۔ میں تے مطلب پورے جامپور چھاݨے، لیکن ہاشم ساغر موہاݨہ صاحب جئیں شاعر میں کائنی ݙٹھا۔ ٹھیک ہے نا ملک نازک گھلو صاحب، سلامت رہو، بے حد شکریہ۔ اچھا سئیں، مجاہد حسین آہدے پن گودا خوبصورت کلام ہے۔ سئیں کمال محبتاں، بے حد شکریہ۔ مجاہد مظلوم صاحب، مظلوم آہدے ٻیٹھوں، کوئی کاوڑ تے کائنی لڳدی پئی۔ مظلوم ہݨ وی ہیویں کنا، ہݨ ختم تھی ڳئی، ہݨ تے تو زیادہ مظلوم ہوسی۔ بدو۔ یار تخلص رہ ویندے نا۔ ہاں ہاں، بدو رگڑیندے ہوسن زور دا، ہے نا۔ ہݨ تے بگ مظلوم تھی ڳیا ہوسی۔ ٻہوں وݙا مظلوم۔ ظلم کریندے ہوسن۔ ہے نا؟ بگ مظلوم۔ اچھا سئیں، کمنٹ ٻیا پڑھ گھنوں سئیں۔ قاضی حامد سئیں، کیسے ہو بھائی؟ الحمدللہ بالکل ٹھیک محترم، تساں ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ قاضی حامد صاحب، اللہ پاک تہاکوں بے شمار خوشیاں عطا فرماوے۔ اچھا سئیں، تلو شاہ زیب خان دا کمنٹ آ ڳئے، نائس سنگر، توں آخری جانی، میں آپ کا فین ہوں۔ ہے کمال محبتاں شاہ زیب بھائی، بے حد شکریہ، نوازش، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اوندے بعد مجاہد حسین آہدے پن، ادا غفار بھائی، جاوید بھائی، اجازت ݙیسو، کم تے وینداں۔ جا، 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 اجازت ہے ادا، ضرور، ضرور۔ کم کرو۔ تساں کم کرو، پہلے کم کرو۔ ولا ٻٹاں کپے انشاءاللہ لڳدیاں رہ ویسن۔ اور او جیڑھیاں تصویراں تہاݙے بھائی جان دیاں اور وارث بھائی دیاں چھکیا سے، او وی انشاءاللہ تہاݙے میں سینڈ کر ݙیساں۔ ٹھیک ہے نا؟ تے اوندے بعد سنگر یہ کلام اچھا لگا۔ سئیں کمال محبتاں، بے حد شکریہ۔ شاہ زیب خان سلامت رہو، بے حد شکریہ۔ اچھا مجاہد حسین آہدن، اتھاں سارے ہکو جئیں تھئے کھڑن۔ صحیح ڳالھ ہے، اے ڳالھ ہے۔ اتھاں سارے ہکو جئیں تھئے کھڑن۔ ہاں۔ مظلوم صاحب آہدے پن۔ اے سئیں تہاکوں سامݨے ݙکھال ݙیواں، ٹک ٹاک سٹار ہن، سارے وسیب دے فخر ہن یار۔ کیویں شہزاد احمدانی عرف سوتر۔ تے اے ہݨ شادی بھگتا ہن، ساری سنگت دے نال اتھیں چاہ پیسن۔ اکمل ٹی سٹال، اکمل دے ہوٹل تے۔ ٹھیک ہے نا؟ انشاءاللہ اڄ شام کوں جیڑھی مطلب 6، 7 وڄے ساݙی ویڈیو اپلوڈ تھیسی، او وی ٻہوں عمدہ ہوسی۔ انشاءاللہ۔ سارے دوست جیڑھے ویڈیو ݙیہدے ٻیٹھن تے ضرور ݙکھائے، شام کوں انشاءاللہ 8 وڄے تک اپلوڈ تھی ویسی، لازم تھی ویسی۔ مجاہد حسین آہدن، ٹھیک ہے سئیں، اللہ حافظ۔ اوکے، اوکے، مظلوم بھائی، مجاہد صاحب، اللہ حافظ۔ اور اللہ حافظ کرو جی۔ اللہ حافظ، اللہ حافظ، سلامت رہو۔ بے حد شکریہ۔ باقی او با یار تہاݙا گم تھی ڳئے۔ اسد۔ اسد گم تھی ڳئے۔ عبدالرزاق بھائی گم تھی ڳئے۔ ہن کٹھے۔ او کٹھے ٻیٹھے ہن، ہݨ گم تھی ڳئے۔ شاہ زیب بھائی، ٻیا تساں ٹھیک ہو؟ طبیعت سا ٹھیک ہے؟ پب جی کھیݙدے پئے وے؟ ہمت ہے خدا۔ پب جی انسان پاگل کر ݙیندی ہے نا۔ ادھا پاگل کر ݙیندی ہے۔ ادھا پاگل۔ صحیح ہے، اے حال ہے نا جی۔ کمنٹ کریسو ٻیٹھے یار، ٻیا کوئی دی شاعری تہاکوں سݨاوے ہا احمد جاوید صاحب، طارق صاحب دی شاعری دا۔ چلو میں ہک شعر سݨا ݙیواں، او احمد خان طارق صاحب دی، او ہک ہے نا، بند ہا نا انہاں دا۔ ڈھیر ہن، پتہ کیڑھا ہے۔ میکوں ہک یاد ہے بھئی، میرا اڄ پیر فرید دا پھل لکھ ݙے۔ ہاں۔ میرا پیر فرید اڄ پھل لکھ ݙے، ݙینہہ لہݨ توں پہلے ول آوے۔ واہ۔ شاہ زیب انور، شاہ زیب انور بھائی ویلکم ہو گیا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سناؤ جگر؟ الحمدللہ بالکل ٹھیک بھائی جان۔ شاہ زیب بھائی آپ سنائیں، ٹھیک ہیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ یہ شاہ زیب بھائی ہمارے ساتھ کبھی کبھی گیم کھیل لیتے ہیں۔ اللہ پاک آپ کو سلامت رکھے۔ شاہ زیب بھائی بہت بہت شکریہ۔ یہ بگ فین ہے اپنا۔ ماشاءاللہ۔ میں ان کا بگ فین ہوں۔ کیا بات ہے۔ جی، جی۔ اچھا جی، وعلیکم السلام جانی، کیسے ہو؟ سناؤ نئی تازی۔ آج دکان پہ ہو یا پب جی کھیل رہے ہو؟ اچھا، اس کے بعد آپ کو اپنا وسیب بھی دکھاؤں۔ دیکھو اپݨا یار نزلہ ہی چھتا کے ݙتا ہوئے۔ حیاتی ہو، حیاتی سنگر۔ سئیں محمد خان، بے حد شکریہ۔ اے ویسے ساݙے وسیب دا خوبصورت ماحول، اے دیہات۔ اچھا، سئیں کمنٹ پڑھ گھنوں وت۔ گم تھی ڳئن کمنٹ۔ تہذیب بھائی آہدے پن۔ جہاز لا ݙیکھاں توں۔ ہاں، چل ڳئی، چل ڳئی، لائیو چل ڳئی۔ یار، سگنل دا مسئلہ ہے بے حد۔ ملک نازک گلو صاحب آہدن، ادا ہاشم ساغر صاحب دی کتاب کیویں منگواواں؟ ان کا کوئی پیج وغیرہ ہے؟ جی، اپݨا ملک نازک گلو صاحب، ان کا پیج تو نہیں ہے، انہیں the page کائنی بالکل، لیکن انہیں دی I D ہے ہاشم، محمد ہاشم ساغر موہاݨہ، انگلش دے وچ لکھیا ہوندے، ٹھیک ہے نا؟ محمد ہاشم ساغر موہاݨہ، I D search کریسو، انشاءاللہ آ ویسی۔ تے چنڳیاں بھلیاں کتاباں چھپوایاں نے، لیکن او ونڈا ڳئے۔ اچھا جی۔ نہیں چلدی؟ جہاز لا، جہاز، جہاز۔ جہاز لا۔ لا چل۔ اچھا، سنگر اجازت دے دو۔ اچھا، چلو شاہ زیب بھائی، تہاکوں اجازت ہے۔ ونڄو، ونڄو، تہاکوں اجازت ہے۔ تہاݙی خیر ہووے۔ احمد جاوید بھائی، اپݨا قیمتی ٹائم ݙتے نے، بے حد شکریہ احمد بھائی۔ کمال محبت جناب، تہاݙی مہربانی ہے۔ اے میلے زندگی دے لڳدے رہسن۔ بہاراں ہوسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ ایویں وقت وی بدل ویسی، ٹھیک ہے نا؟ کل کوں اے احمد جاوید بھائی ہوݨی سعودی عرب ہوسن، اساں اونویں پاکستان ہوسوں۔ چوکھی چھٹی ہے تہاݙی؟ ساݙی چھٹی 5 مہینے۔ اچھا، 5 مہینے تے آئے ودو۔ جی۔ اچھا ناظرین، تہاکوں اے وی ݙسا ݙیواں، جوان شادی کرݨ آیا۔ ہاں، شادی کیتی ٻیٹھے ہیں۔ شادی کیتی ٻیٹھے ہیں۔ لوکیں سمے تھئے ٻیٹھے ہیں۔ ہاں، لوکیں سمے۔ او جیویں او آہدا پیا۔ ہاں۔ مجاہد مظلوم آہدا پیا۔ ہاں۔ ایویں نا؟ بالکل۔ انہیں والی ڳالھ سامݨے آ ڳئی ہے۔ باقی او آہدے، شاہ زیب آہدے، اوکے سر، بگ فین۔ کمال محبت، بے حد شکریہ شاہ زیب خان سندیلہ صاحب۔ نوازش۔ اچھا، گلو صاحب، ٻیا ݙیو حال، ٹھیک ہو؟ ملک نازک گلو صاحب۔ تہاݙا ویسے ڄامپور گھر ہے نا، اتھاں پاکستان دے وچ، اے ݙسیسو۔ گلو مارکا ایݙے جلال پور پیرل تے وی بے حد ٻیٹھن، ٻہوں تہاݙی قوم ٻیٹھی ہے۔ اور او ووٹے تے وی اٹھدے رہ ویندن اکثر۔ ݙسائے ملک نازک گلو صاحب، تہاݙی خیر ہووے۔ ہاں، چلدی نہیں۔ ٻیا دوستو، ٹھیک ہو؟ آ ونڄو، آ ونڄو۔ کمنٹ کریسو ٻیٹھے یار، کمنٹ کریسو ٻیٹھے، لازم۔ احمد جاوید بھائی دی خیر ہووے۔ سیف ٹی وی۔ سیف بھائی، تہاکوں ٻہوں مس کیتی پیا سے، ٻہوں بے حد مس کریندے پیا سے۔ ٹھیک ہے نا، ݙوجھا موبائل میرا بند ہا، جد میں تہاکوں کال کراں ہا، بھائی تساں لائیو تے آ ونڄو۔ ٹھیک ہے نا، تے ایں وجہ کنے اساں او ݙوجھے موبائل اچ، تہاݙا نمبر وی ݙوجھے موبائل اچ کھڑا ہا، جیڑھا میرا آفیشل نمبر ہے۔ آفیشل واٹس ایپ ہے، اوندے وچ نمبر کھڑا تے ول او موبائل بند ہا، بیٹری کائنی ہے، اے ݙکھا ݙیواں۔ اے ݙوجھا موبائل ہے، ݙوجھے موبائل تے لائیو چلایا میرا، جیڑھا موبائل نواں گھدے۔ تے سیف بھائی ٻیا ٹھیک ہو، فٹ ہو؟ بے حد شکریہ، ویلکم ہو ڳیا، بے حد، بے حد ویلکم۔ ملک نازک گلو صاحب آہدے پن، الحمدللہ دا شکر ہے، میں ادا ثمینہ والی سائیڈ پہ ہوں، ڈیرہ غازی خان۔ اچھا اچھا، ماشاءاللہ ماشاءاللہ، اپݨے ڈیرے والے وے، گڈ ہو ڳیا، بے حد شکریہ، نوازش، کمال محبتاں، اپݨا قیمتی ٹائم ݙیندے ٻیٹھے وے، بے حد نوازش۔ ویڈیو ساݙے ݙیہدے رہندے وے کائنا؟ یوٹیوب تے جیڑھا میں ویڈیو اپلوڈ کریندا رہنداں، او ویڈیو ݙیہدے رہندو یا کائنا؟ اور اگر ݙیہدے وی ہیوے تاں کیویں لڳدن؟ کوئی غلطیاں شلطیاں ہوون تاں ضرور ݙسیا کرو تاکہ میں اپݨی اصلاح کراں۔ میں اوں کائنی بھئی کوئی بندہ کمنٹ اچ ݙسیسی، کوئی غلطی کڈھیسی تے میں محسوس کر ویساں، ایں کائنی۔ میں تو اپݨی اصلاح کریناں ول۔ گگو چوک والی سائیڈ۔ گگو چوک۔ کیڑھے پاسوں ہے؟ اے شاہ صدر دین والی سائیڈ۔ ہاں، ہاں، اچھا، ایݙے، ایݙے۔ ہاں، ہاں، بالکل، اے کیتری والی موڑ کنے جیڑھا ہے۔ غفار بھائی، نیٹ کا ایشو ہے۔ اچھا سئیں، باہر ہوں شاپ پر، اس لیے۔ ماشاءاللہ، اس لیے۔ ماشاءاللہ، بہت اچھا کام۔ اچھا، اچھا، چلو، اللہ پاک آپ کو بے شمار خوشیاں دے شاہ زیب انور بھائی، اور اللہ پاک آپ کے رزق میں برکت عطا فرمائے، آمین۔ ہماری دعائیں آپ کے ساتھ ہیں۔ اور اس کے بعد مجاہد مظلوم آہدے پئن، ٹھیک ہے، ٹھیک ہے، میں ویندا پیاں کم تے۔ مجاہد مظلوم اڄاں ودا ہوئی۔ جی میں۔ اساں دے کناں دی اجازت ݙتی ٻیٹھا ہے۔ او آکھیا وی ویندا پیاں۔ لیکن اے چیز ݙیکھ، اساں مجاہد مظلوم کوں بعد وچ یاد کر گھدے سے، ہاں۔ یاد کیتے سے، ولائی تہاکوں، او تہاݙی والی ڳالھ یاد آ ڳئی ہے۔ ہکو سمے والی۔ ہکو سمے تھئے ٻیٹھوں ملی۔ مجاہد مظلوم کھلدا پیا۔ مجاہد اڄاں ٻیٹھا ماکی۔ شاہ زیب انور بھائی آہدن آمین۔ شاہ زیب انور بھائی، خوشحال رہو بھائی جان۔ ہم آپ کی گیم کے بگ فین ہیں، بگ فین۔ ویسے بھی ٹک ٹاک پہ پہلے میں کیا کہ میری بگ فین ہے ہمارے۔ ہاں، بالکل۔ یار، میں منہ چ نکلدا ڳئے۔ ٹک ٹاک پہ بھی شاہ زیب انور بھائی کا میں فین ہوں، بہت اچھی ویڈیوز ہوتی ہیں ماشاءاللہ۔ ایڈیٹنگ پتہ نہیں کیسے کرتے ہیں، ہمیں تو نہیں آتا یار طریقہ۔ ڈھولا چھا ڳئے۔ ڈھولا چھا ڳئے۔ چائنا آ ڳیا، چائنا چھا ڳیا۔ چائنا آ ڳیا، چائنا چھا ڳیا۔ بالکل، مجاہد حسین آہدے، ٹھیک ہے، ہݨ ویندا پیاں، پکی، حقی۔ ہاں یار، ہݨ اساں نہیں سے اچھا، نہ ونڄ یار، نہ ونڄ۔ توں ونڄیں پیا بھاویں۔ ہݨ اساں باقی لکیا ٻیٹھا رہسی، لکیا ٻیٹھا رہسی۔ ہاں۔ بندے کوں پچھاݨے نے ونڄ چھولا گھن آ، روٹی کھاؤ۔ ہاں۔ میں کہیا نا، میں نہیں ویندا، تساں کھا ویسو۔ اچھا۔ منتاں کر کر بھیڄے نے، او ڳئے۔ ہاں۔ درے دے پچھوں لک کھڑے۔ ہاں۔ انہیں گھنٹہ ݙیڈھ انتظار کیتا ہوسی۔ اچھا۔ او کھاوݨ پئے ڳئے روٹی۔ او ولے، میں تہاکوں آکھیا نا، تساں کھا ویسو۔ اچھا جی۔ میں جے تاں ڳیا نہیں، میں لک کھڑا۔ واقعی۔ اے حال ہے۔ ایندا او کم ہئی۔ بالکل، مجاہد مظلوم واقعی ہݨ ہی لک بس ہی۔ ہاں۔ او کھلدا پئے، ہا ہا۔ کھل، کھل، مجاہد مظلوم۔ بہرحال مس کریندے ٻیٹھوں، ایں پھٹے تے توں ہی ساݙے نال ہوندا ہویں۔ اللہ پاک تیکوں لمبی عمر ݙیوے اور جلد از جلد چھٹی تے ولو۔ انشاءاللہ ضرور گپ شپ وی لیسوں، میں چاہ ہی پیسوں ہیں ہوٹل تے۔ انشاءاللہ ہیں ہوٹل تے چاہ پیسوں۔ کھلا ہوٹل ہے، کھلا ہے، مونجھا تھیا ٻیٹھے۔ لیکن سردیاں وچ اتھاں کنے بے حد۔ وعلیکم السلام، ٹھیک ہو؟ اچھا جی، سردیاں وچ اتھاں کنے رش ہوندے پیا، رونق ہوندی۔ ایں ہوٹل دے کیا اپݨے پورے پاکستان وچ خوشحالی آ ونڄے۔ او ایں جو مطلب سعودی عرب کنے، دبئی کنے لوگ آندے ہن، شادیاں کرن۔ منہ تے نکھار ہوندے، پیسہ ہی ہوندے پیا، خوشیاں ہوندے ہن، شادیاں ہوندے ہن، خریتاں ہوندے ہن۔ خریتاں وی ہوندے ہن۔ اچھا جی، ٻیا مارکا دوستو، ٹھیک ہو، فٹ ہو؟ کون ہے پتہ ہے؟ ہر سݨ گھنوں۔ کون کون لائیو یار ݙیہدے ٻیٹھن، اے میکوں لازم کمنٹ کریسو۔ السلام علیکم۔ بے حد شکریہ نوازش، اپݨا قیمتی ٹائم ݙتی ٻیٹھے۔ وعلیکم السلام۔ الحمدللہ، تساں ٹھیک ہو، فٹ ہو؟ شاکر، شاکر صاحب۔ نال والے جوان کوں سلام ݙیویں چا۔ ہاں، آندا پیا۔ خان وسدے رہو۔ نہیں، یوٹیوب تے ذرا لائیو چلائی ٻیٹھوں۔ ولا لیندوں بٹ۔ کم ہے۔ آباد رہو۔ جی ہاں، ادا دیکھیے، بس شعر و شاعری والی صرف، اصل میں شاعری سے لگاؤ زیادہ ہے۔ اور میں نے آپ سے ایک بات پوچھنی تھی۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ، شعر و شاعری نال تہاݙی بے حد محبت ہے۔ اور شعر و شاعری کریندے ہی وی کائنا ملک نازک گلو صاحب۔ بے حد شکریہ۔ اور جی جی، حکم کرو بھائی جان۔ ہک ڳالھ کیا، ڈھیر ساریاں پچھو، میں تابعدار ہاں، انشاءاللہ ضرور جواب ݙیساں۔ تہاݙی خیر ہووے، خیر۔ سرمی دے پھل ہے، سرمی دے پھل دریا دی وی، سرمی دے پھل۔ ہاں، اندا تاں کھڑا ہا، تاں جے اندا ہی ہے تاں۔ اندا کھڑے؟ اونکوں ویندن پھل سرمیندے۔ اچھا سئیں۔ پھل تاں ویندن رل سرمیندے۔ ولا، ولا۔ اونکوں بھاندن پھل سرمیندے۔ ہاں۔ پھل تاں ویندن رل سرمیندے۔ کیا بات ہے۔ تیݙے طاہش ناویں تھی ڳیوں۔ واہ واہ۔ توں کیوں پچھدیں مل سرمیندے۔ ہائے ہائے، کیا بات ہے۔ توں کیوں پچھدیں مل سرمیندے۔ واہ واہ۔ تیݙے تاں ناویں تھی ڳیوں چلے۔ بالکل، لیکن سرمیندے دا ویسے مل وی ہے۔ مل ہی۔ عزت ہی کرن۔ ہے نا؟ ہاں۔ ٻہوں فائدہ ہن سر۔ ہاں۔ تہاݙی خیر ہووے سنگت۔ جی حکم کرو ملک نازک گھلو صاحب، اساں تہاݙی ڳالھ دا انتظار کریندے ٻیٹھوں۔ اچھا، احمد جاوید صاحب کنے، تساں جے توݨی لکھدے وے، او توݨی ولا کشا احمد جاوید بھائی کنے، انہیں دا اپݨا کلام سݨدے ہیں۔ احمد جاوید بھائی۔ جݙاں عشق دی سونہی نہ ہامی، کوئی سال دے ݙینہہ نہ ڳݨدی ہم۔ واہ واہ۔ ہر میل اتے بن کانڈھے دے ونڄ گھوٹ دی بوا بݨدی ہم۔ آہا، واہ واہ، واہ واہ، واہ۔ ہئی منزل میݙو آ ویندی، نہ منزل ݙو میں تݨدی ہم۔ واہ واہ، اے مکرر، ولا منڈھو کنے۔ جݙاں عشق دی سونہی نہ ہامی، کوئی سال دے ݙینہہ نہ ڳݨدی ہم۔ واہ واہ۔ ہر میل اتے بن کانڈھے دے ونڄ گھوٹ دی بوا بݨدی ہم۔ واہ واہ۔ ہئی منزل میݙو آ ویندی، نہ منزل ݙو میں تݨدی ہم۔ واہ۔ نہ احمد ݙانگ ہتھیکی ہئی، نہ لحظے لحظے جھݨدی ہم۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ بے حد عمدہ۔ ہک غزل وی اپݨی۔ غزل۔ غزلاں تے بے حد ہن اور یکیاں خوبصورت ہن۔ ہاں۔ کوئی ہک ادھ سݨا ݙیو۔ ملک نازک گھلو صاحب آہدن، ہائے ہائے۔ کمال محبتاں نازک گھلو صاحب۔ سلامت رہو ملک صاحب۔ ویڈیو شیڈیو ساݙے ݙٹھا کرو، انشاءاللہ پسند ہوسن۔ ہک او ٹکرے، اوندے بعد ولا اوندے خواب سہانے آ ٹکرے۔ واہ واہ۔ اوندا کرب تاں کہیں جا نئیں ٹکریا، اوندے قرب تاں ہر ہک جا ٹکرے۔ واہ واہ۔ ٻیا سیت نے ساݙا ساتھ ݙتے، ساکوں اوندا عشق ولا ٹکرے۔ کیا بات ہے۔ اساں احمد سجدے سر کٹوائے، ساکوں سانگ تے آن خدا ٹکرے۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے۔ توں کیا ڄاݨے تیݙے کے جتلا غم ڈھاک تے چاتی رہ ڳئے ہیں۔ ہاسے صحیح سچ کھیر دے دھوتے ہوئے، ہر وقت دیہاتی رہ ڳئے ہیں۔ واہ واہ، واہ واہ۔ توں کیا ڄاݨے تیݙے کے جتلا غم ڈھاک تے چاتی رہ ڳئے ہیں۔ واہ واہ۔ ہاسے صحیح سچ کھیر دے دھوتے ہوئے، ہر وقت دیہاتی رہ ڳئے ہیں۔ کیا بات ہے۔ تیݙے ناں دے حرف تعویذ بݨا ول ڳل وچ پاتی رہ ڳئے ہیں۔ واہ واہ۔ بس اپݨے لیکھ تے آپ احمد اساں پھیری کاتی رہ ڳئے ہیں۔ کیا بات ہے، واہ واہ۔ ٻہوں عمدہ ہے، ٻہوں عمدہ شاعری۔ اچھا سئیں، ملک نازک گھلو صاحب آہدن، اصل میں ادا کیا میں آپ کی یوٹیوب والی ویڈیو ٹک ٹاک پہ ڈال سکتا ہوں ایڈٹ کر کے؟ بھائی جان، موسٹ welcome. لوگ تے پچھدے وی کائنی اپلوڈ کیتی پئے ہوندن۔ میں ہݨ ہک ویڈیو بݨایم، ٹھیک ہے نا، او عظمت ارشد دستی صاحب دے یوٹیوب چینل تے وی اپلوڈ کروایا ہم اور ٻئے چینل تے وی۔ تے ہک تے ویوز ݙٹھی پن، بندے ݙٹھی پن، 5,10,000 کنے اتوں تے بندہ ݙٹھی پئے۔ اچھا، ٻی مطلب 30,000 دے نزدیک ہے۔ اوندے بعد میں عصمت ارشد کوں تے ݙتم ویڈیو، لیکن اوندے علاوہ کوئی بندہ میری ویڈیو ڈاؤن لوڈ کر تے، اونکوں آڈیو بݨا تے ولا او مطلب صرف اپݨی تصویر لا کھڑا ہے، اونکوں اپلوڈ کیتے سی، ماشاءاللہ دا 30,000 کنے اتوں تے ویوز آیا پیا۔ اچھا۔ کوئی مسئلہ کائنی سئیں، ملک نازک گھلو صاحب، اے تاں ساݙے خاطر خوشی والی ڳالھ ہوسی، تساں ساݙے ویڈیو ایڈٹ کر تے اپݨی ٹک ٹاک تے اپلوڈ کریسو سئیں۔ کمال، ضرور اپلوڈ کر سڳدو۔ میں اجازت ݙیندا پیاں اور دل کنے اجازت ݙیندا پیاں۔ بے حد شکریہ، نوازش، محبتیں تہاݙیاں۔ قسم سے بہت مزہ آ رہا ہے احمد جاوید صاحب، اللہ پاک آپ کو خوشیاں دے۔ ملک نازک گھلو۔ مہربانی بھائی جان، سلامت رہو۔ ملک نازک گھلو صاحب آہدے پئے۔ محبت ہے جناب ہوراں دی، سلامت رہو۔ اچھا، او تو کمنٹ کیتے نے، ملک نازک گھلو صاحب آہدن، میکوں شعر و شاعری نال بے حد محبت ہے، دلچسپی ہے۔ ہاں، ہونی چاہیدی ہے، ہر انسان کوں ہونی چاہیدی۔ ماشاءاللہ، ادیب ہن ساݙے خاطر، اساں ہر بندے دی عزت کریندے ہیں اور شعراء کرام کنے تے اساں ٻہوں سکھݨ دی کوشش کریندے ہیں اور ٻہوں کجھ سکھدے ہیں، ٹھیک ہے نا؟ معاشرے دے وچ شعراء کرام دا ٻہوں وݙا ہتھ ہے معاشرے کوں سدھارݨ وچ۔ علامہ اقبال وی ہک ٻہوں وݙا شاعر ہے، عظیم شاعر ہے۔ عظیم شاعر۔ ایویں قومی شاعر ہے۔ کیا بات ہے سئیں۔ میں ہݨ اپݨی وی شاعری سݨا ݙیواں، ملک نازک گھلو صاحب، تساں اپݨی گینگ دے بندے وے، کیونکہ شعر و شاعری نال محبت رکھدے وے تاں میں کئی موقع شاعری کرینداں۔ قاسم میرا تخلص ہے، غفار قاسم، ٹھیک ہے نا؟ لیکن تخلص میکوں چنڳا نہ لڳیا، لیکن ودے دے ہن ݙوہڑے۔ سݨوینداں، انشاءاللہ ٻہوں پسند ہوسن۔ توجہ کریسو سارے دوست۔ مجبوریاں ہن گزریندے پیوں۔ واہ واہ۔ مجبوریاں ہن گزریندے پیوں، ساݙا حال نہ پچھ، چس ہے کائنا۔ کیا بات ہے۔ توڑے کس ہے عشق دے سودے وچ۔ واہ۔ ول آہدوں جو کس ہے کائنا۔ واہ واہ۔ ہاں سڑدے توں ایویں آکھ ݙیندوں۔ ہاں۔ ہاں سڑدے توں ایویں آکھ ݙیندوں، ساݙی بس ہے بس، بس ہے کائنا۔ واہ واہ۔ غفار اے دل۔ احمد جاوید۔ واہ واہ۔ ملک نازک گھلو صاحب، مقطع سماعت فرمیسو۔ واہ۔ دل قاسم، دل قاسم کہیں تے نہ آوے۔ واہ۔ نہیں تاں اے اپݨے وس ہے کائنا۔ کیا بات۔ نہیں تاں اے اپݨے وس ہے کائنا۔ اچھا سئیں، توں نال میݙے کیوں رنج رہندیں؟ واہ۔ میݙا کون ہے ڈھول مسافری وچ؟ آہا۔ ودا رلدا ہاں ایویں پاڳل تھی، تھی پاڳل رول مسافری وچ۔ واہ واہ۔ توں کیا منگدیں، تیکوں کیا ݙیواں؟ واہ۔ میݙے بھن نہ بھول مسافری وچ۔ تیݙی خیر دیاں قاسم دعائیں منگداں۔ آہا۔ جھل جھل کے جھول مسافری وچ۔ کیا بات ہے، واہ واہ۔ جھل جھل کے جھول مسافری وچ۔ اچھا، ٻیا شعر ݙوہڑا میرا، توجہ کریسو دوستو۔ تے میݙی منزل دور ہے، دریہہ تھیویں، میݙا راہ نہ روک، سفر کرݨے۔ واہ واہ۔ واہ واہ۔ میݙی منزل دور ہے، دریہہ تھیویں، ٹھڈا ساہ ہی نکھتے، ٹھڈا ساہ ہی نکھتے، ہیں؟ واہ واہ واہ۔ میݙی منزل دور ہے، دریہہ تھیویں، میݙا راہ نہ روک، سفر کرݨے۔ ہاں۔ رل ویساں، مہݨے ہاب تھیساں، ہوسی ٹوک تے ٹوک، سفر کرݨے۔ واہ واہ۔ میݙا ریت دا پندھ ہے، رات نہ کر۔ آہا۔ میݙا ریت دا پندھ ہے، رات نہ کر، میں تے کھلسن لوک، سفر کرݨے۔ میکوں قاسم میݙے دلبر دی نہ لبھسی جھوک، سفر کرݨے۔ واہ واہ۔ میکوں قاسم میݙے دلبر دی نہ لبھسی جھوک، سفر کرݨے۔ واہ واہ واہ۔ تے ہک ٻیا ݙوہڑا عید دے حوالے دے نال، آ ڳئی ہے عید ملݨ آویں۔ واہ۔ ملک نازک گھلو صاحب، احمد جاوید صاحب۔ واہ واہ، بسم اللہ۔ آ ڳئی ہے عید ملݨ آویں، تیݙی بھال بھلیندا رہ ویساں۔ واہ۔ لا دیداں تیݙے رستے دو، تیݙی تانگھ تنگھیندا رہ ویساں۔ آہا۔ کر گھر دے ساݨ صفا اپݨے۔ واہ واہ۔ کر گھر دے ساݨ صفا اپݨے، گھر خوب سجیندا رہ ویساں۔ واہ واہ۔ جݙاں لنگھ اوسیں چن قاسم دا، تیݙے پیر گھٹیندا رہ ویساں۔ واہ واہ واہ۔ جݙاں لنگھ اوسیں چن قاسم دا، تیݙے پیر گھٹیندا رہ ویساں۔ اور ٻیا ہک ݙوہڑا ہے، کوئی ونڄ آکھے میݙے دلبر کوں، تیݙی مونجھ توں ماندا ہاں تھی ڳئے۔ اے ہݨ مطلب پردیسیاں دی نذر ہے۔ واہ واہ۔ ٹھیک ہے نا؟ کوئی ونڄ آکھے میݙے دلبر کوں، تیݙی مونجھ توں ماندا ہاں تھی ڳئے۔ واہ واہ۔ ہاسے سوچا فرقت مک ویسی، غم درد فراق دے تاں تھی ڳئے۔ واہ۔ سکھ چھوڑی ڳئے ہݨ ساتھ میݙا۔ واہ۔ سکھ چھوڑی ڳئے ہݨ ساتھ میݙا۔ واہ واہ۔ ݙکھ یکدم سر توں زاں تھی ڳئے۔ کیا بات ہے۔ تیݙی آمد قاسم خاں نہیں تھئی، توڑے کرکدیں پاڳل کاں تھی ڳئے۔ ہاں۔ تیݙی آمد، ملک نازک گھلو صاحب، تیݙی آمد نازک خاں نہیں تھئی، توڑے کرکدیں پاڳل کاں تھی ڳئے۔ ٹھردے ٻیٹھوں۔ اچھا جی، ملک نازک گھلو صاحب آہدن، جیویں ادا جیویں۔ ملک نازک گھلو صاحب آہدن، ماشاءاللہ ادا، آپ تو چھپے رستم نکلے۔ چھپے رستم ہیں۔ جی ہاں بھائی جان، ملک نازک گھلو صاحب، تہاݙی بے پناہ محبت ہے، بے حد شکریہ۔ تے جی ہاں، ایویں شاعری کریندے ہاسے کئی موقع، ولا اصل وچ تعلیم وی ہے، تعلیم تے وی تھوڑا ٻہوں فوکس کرݨا۔ الحمدللہ بی ایس ماسٹر کیتی کھڑوں غازی یونیورسٹی توں، ڈی جی خان توں، ٹھیک ہے نا۔ تعلیم ہݨ 16ویں مکمل کر گھدی سے۔ جی ہاں، تے تعلیم کوں برقرار رکھݨ خاطر اساں شاعری کوں الوداع آکھ چھوڑیا۔ لیکن او آہدن سر ونڄے تے عادت ونڄے۔ چلو، تعلیم تو تھی ڳئی ہے۔ جی جی، الحمدللہ، مکمل تھی ڳئی ہے۔ تعلیم مکمل تھی ڳئی، شعر و شاعری تھیندی رہ ویسی انشاءاللہ۔ دل آہدے تے لڳن ݙو کشا۔ اے حال ہن۔ آخری میرا تہاکوں ہک ݙوہڑا سݨا ݙیواں۔ لائیو دے وچ آخری ݙوہڑا اپݨا۔ میں ونڄݨے ہݨ نہ روک میکوں، توڑے وقت اویلے ونڄݨے۔ میݙا وعدہ قول نہ کوڑ تھیوے، بس چرک سویلے ونڄݨے۔ میݙا تن من دھن سکھ عیش امن، میݙا تن من دھن سکھ عیش امن، اوندے ناں تی ویلے ونڄݨے۔ میݙا قاسم ونڄݨ ضروری ہے، اڄ خان دا میلے ونڄݨے۔ واہ، واہ، واہ۔ میݙا قاسم ونڄݨ ضروری ہے، اڄ خان دا میلے ونڄݨے۔ واہ، واہ۔ محبتاں، کمال محبتاں احمد جاوید بھائی۔ کمال مہربانی۔ سلامت رہو۔ ساری سنگت وسدی رہے۔ بالکل، بالکل۔ تہاݙی مہربانی ہے۔ آمین۔ سلامت رہو۔ اچھا، ماشاءاللہ دا، شاعری تو عصمت بھائی بھی کرتے ہیں، وہ بھی تو سٹڈی کر رہے ہیں۔ جی جی، بالکل، عصمت بھائی وی شاعری کریندن، سٹڈی وی کریندن۔ اصل وچ ولا میݙی گلوکاری وی ہے، یہ تو پتہ ہے۔ گلوکاری وی میں کریندا ہم نا، ترے ترے ہن۔ ہݨ مطلب یونی اچ ہک تے یونیورسٹی دے وچ تعلیم کوں برقرار رکھیندے ہاسے، کشا نہ کشا او پیپر ہوندے ہن، اوں کوں یاد کرݨے۔ اوندے بعد جی ہاں، ولا اے اپݨے وسیب دی سنگت کوں ٹائم ݙیوݨا پوندا، ولا گلوکاری والے دوستیں کوں علیحدہ ٹائم ݙیوݨا پوندا، شاعری والے دوستیں کوں علیحدہ ٹائم ݙیوݨا پوندا، تاں ایں ٹائم ونڈیج ویندا، ایویں نا احمد جاوید صاحب؟ بالکل۔ تاں ایں وجہ کنے ٹائم دی اوں ویلے کمی ہئی، ٹائم بچائے سے، ہݨ الحمدللہ ایزی سے۔ جی ہاں، کمال محبتاں۔ مار کم ہے تو کمپنی والے دی کال آئی پئی، کمپنی والے دی، کمپنی والے دی۔ اچھا سئیں، کمال بھرا، کمال، ماشاءاللہ۔ کمال محبتاں، بے حد شکریہ ملک نازک گھلو صاحب، قیمتی ٹائم ݙتی ٻیٹھے وے اور ساݙی شاعری وی پسند کریندے ٻیٹھے وے۔ بے حد شکریہ، نوازش۔ تے دوست چنڳے بھلے ݙیہدے ٻیٹھن، کمنٹ کریسو یار، کون کون ݙیہدے ٻیٹھے وے۔ اے سجھ کھڑے وے، سجھ۔ کتھاں کنے آ ڳئے؟ کتھاں ہے وے؟ ایہو سجھ وے۔ خوبصورت وسیب ہے یار، پاکستان سارا ہے کمال، ٻہوں خوبصورت ہے، بے حد۔ کمنٹ کریسو ٻیٹھے، کمنٹ کریسو ٻیٹھے۔ ملک نازک گھلو صاحب، تساں میرے ویڈیوز ولا ہک دفعہ آکھ ݙیواں، جیکیاں ویڈیوز جیڑھی دل آکھے تساں پسند، جیڑھی پسند آوے، اونکوں ضرور تساں ایڈٹ کر تے اپلوڈ کر سڳدو، ٹھیک ہے نا؟ لیکن شرط ہے اپݨا ٻئی کوئی ایڈٹ نہ کرائے۔ جی ہاں، ہے نا؟ سمجھ ون۔ کجھ بندے آپ کوں رلا چھوڑیندن، غلط ہوندے نا۔ لیکن اے تے امید کائنی انہیں کنے۔ اللہ پاک انہیں سلامت رکھے۔ ادیب ہن، بھرا ہن، ساݙے فخر ہن، ملک نازک گھلو صاحب۔ ٻئے جیویں میم وغیرہ رلا ݙیندن نا، میم دا۔ ناراض نہیں تھیوݨا ملک نازک گھلو صاحب، تہاݙی خیر ہووے، خوشحال رہو، اللہ پاک تہاݙی رزق وچ برکت لاوے، آمین۔ ساݙے دعائیں۔ اصل میں ادا کیا میں آپ کی، ہاں، یہ پڑھ کے کمنٹ۔ بے حد، بے حد شکریہ۔ اصل میں آپ نے ایک وقت میں بہت کام کرنے کی کوشش کی، لیکن ایسا نہیں ہوا۔ جی جی، ملک نازک گھلو صاحب، صحیح ڳالھ ہے۔ ہک وقت دے وچ میں ڈھیر کم کراں پیا، لیکن میں اگر کراں ہاں، ہک وقت دے وچ مطلب یکے کم کراں، کر سڳدا ہم، لیکن مشکل تھی ویا۔ کم کئی نہ تھیوے۔ ہاں ہاں، کم تھیوے کوئی نہ۔ سارے رہ ونڄن۔ یکے اݙو ہی رہ ونڄن، او ٹھیک کیتے میں، چنڳا فیصلہ نہیں کیتا۔ بہترین تھی ڳئے۔ ہاں۔ ایں لالا سارے کم رہ ونڄن ادھورے۔ جی جی۔ کوئی کم پورا نہ تھیوے۔ ہاں۔ ہاتھی ݙے ڳیا پر پیر اݙے نے، لتاں اݙے۔ ہاں۔ اچھا سئیں۔ ملک نازک گھلو صاحب، تساں وی شاعری کریندے وے یا کائنا؟ اے ݙسیسو۔ 1 وڄ کے اپݨا 1 گھنٹہ 10 منٹ تک لائیو گھن ویندے ہیں، اوندے بعد پچھے لائیو دا اینڈ کریندے ہیں۔ کیویں احمد جاوید صاحب؟ بالکل ایویں، بالکل ایویں۔ چھوہر کوں ساݙے ݙو چاہ آن ݙیسی۔ چاہ نہ پیوں۔ چاہ نہ؟ چٹکے۔ اچھا، اڑے فروٹ جل، فروٹ جل کھانا۔ نہیں، نہیں، ادا کیویں، میکوں سمجھ نہیں آئی۔ کیا کیویں؟ ادا کجھ بندے مطلب اے ہݨ جیویں ویڈیو ایڈٹ کرن اتوں اڳوں آپ مطلب اے او میم وغیرہ جیڑھے مطلب اے اوں ویڈیو دی بے عزتی کیتی پئے ہوندن۔ ہاں، ہاں۔ اوں زیادہ تے ہم، باقی تساں تے ادیب ہی وے، اوں نہیں کر سڳدے نا۔ ناراض نہیں تھیوݨا، میں ویسے میں آہدا پیاں۔ تساں میری ویڈیو ایڈٹ کر تے اپلوڈ کر سڳدو، تہاکوں اجازت ہے، ٹھیک ہے نا؟ سلامت رہو۔ بند کیتی۔ نا، ہے نا؟ نا، اے میں آپ والا ہے۔ اے ہور طرح ہے، ہاں جی۔ سٹنا ویو ݙسدا پیا اسی طرح۔ ویو کائنی؟ ہاں۔ ختم تھیا میرا۔ اچھا۔ شاعری کریندے وے یا کائنا؟ اے ݙسیسو۔ ملک نازک گلو صاحب، سلامت رہو۔ تہاݙی فل خیر ہووے، فل۔ احمد جاوید صاحب، تہاݙے نے ہک ولا سݨ گھنو پچھے، ٹائم we پورا تھی ویسی، 10 منٹ دا۔ شاعری دا ادا شوق ہے، لیکن مجھے شعر لکھنے نہیں آتے، ویسے شوق بہت ہے۔ اچھا، اچھا، ملک نازک گلو صاحب، شاعری دا شوق ہے، لیکن لکھݨ نہیں آندا۔ نہ، نہ، ولا وی صحیح ہے، سکھ ویسو۔ ݙیکھو تساں شاعر کیویں آہدے پئن، انہاں دا لہجہ ہی ݙیکھو، کیویں تخیل ہے انہاں دا، اے چیز ݙیکھو۔ شاعریں نال جیلے اٹھسو ٻہسو، اوں ویلے تہاکوں سمجھ آسی۔ شعر آکھݨ قرب ہے ادراک دا۔ واہ واہ۔ شعر آکھݨ قرب ہے ادراک دا۔ واہ۔ شاعری ہے ݙو جمع ݙو چار نہیں۔ واہ واہ واہ۔ ولا اصغر گرماݨی کیا آکھے؟ ہاں۔ اوں آکھے، شاعری کن دا کرشمہ نہیں، اے کوئی ٻی شے ہے۔ واہ واہ۔ میں جے کر سڳدا تاں بیکار تماشا نہ بݨاں۔ کیا بات، ٻہوں اعلیٰ، ٻہوں اعلیٰ ہے، بالکل ایویں ہے۔ شاعری ٻہوں مشکل ہے، ٹھیک ہے نا؟ بے حد مشکل ہے، لیکن اینکوں ٹائم ݙیوݨ خاطر شاعریں نال جے توݨی اٹھسو ٻہسو نا، ادیب لوگیں نال اٹھسو ٻہسو نا، او تک شاعری بندہ نہیں کر سڳدا مکمل۔ ٹھیک ہے نا؟ تساں شاعری لکھو ودے، لکھو ودے، مشاعرے تے نہ پڑھو، او کہیں لکھے، ہیں؟ ٻہوں سارے دوست ساݙے ہن جیڑھے بس شاعری لکھدے پئن، لکھدے پئن، لیکن او مشاعرے تے سٹیج تے ونڄݨ خاطر اتھاں کتریندن، ٹھیک ہے نا؟ اتھاں اتنی کانفیڈنس کائنی ہوندا۔ تاں اڄ کل تے انہیں کوں، شاعری کوں ٹک ٹاکر وی ٻہوں چاہندے پئن۔ کیویں احمد جاوید بھائی؟ جی بالکل۔ چھوٹا جیہا سٹیٹس کلپ بݨا کے اپݨا پوسٹ لا ݙیندن۔ پوسٹ لا ݙیندن، بالکل۔ اور ٹک ٹاک وائرل ہی کریندی ہے۔ اڄ کل سرائیکی ٹک ٹاک دی صاحب پن برن۔ بالکل۔ ہک چیز ݙٹھے۔ اچھا سئیں، بس 3 منٹ رہندے پئن۔ ملک نازک گھلو صاحب، جیڑھا کمنٹ کرݨے کر گھنو۔ 3 منٹ دے بعد لائیو اینڈ کر ݙیسوں۔ اے پیپل، پیپل، پیپل دی چھاں وی گھٹ ڳئی ہے نا۔ اڄ بہرحال چس آ ڳئی دوستیں نال بٹ گپ لا تے۔ کیویں احمد جاوید بھائی؟ ایہو تے ہوندے مل ٻہݨ۔ ایہو تے ہوندے مل ٻہݨ، واقعی۔ بٹا لاوݨ۔ باقی نصیب دیاں ڳالھیں۔ اچھا، ملک نازک گھلو صاحب، رات جیڑھی میں ویڈیو اپلوڈ کیتے نا، اونکوں تساں سݨائے ہے، انشاءاللہ ٻہوں پسند ہوسی۔ اوندے کنے پہلے وی ٻیاں وی ڈھیر سارے ہن ویڈیو، جیڑھیاں ٻہوں پسند ہوسن تہاکوں۔ ضرور انہیں چوں جیڑھیاں وی تہاکوں چنڳیاں لڳن، پسند آون، ایڈٹ کر تے ٹک ٹاک تے اپلوڈ کر سڳدو، ٹھیک ہے نا؟ جی ہاں، سلامت رہو، بے حد شکریہ۔ اے میرے خاطر ہک خوشی والی ڳالھ ہے، ٹھیک ہے نا؟ 1.5 منٹ بچا پیا، 1.5 منٹ۔ لائیو دے اینڈ کنے۔ اچھا، مارکا لائیو ݙیویں، میں ݙیہدا ٻیٹھاں۔ کمنٹ کہیں ویلے ایݙو پڑھ گھندا میں۔ کیویں احمد جاوید بھائی؟ بالکل ہی ہے۔ اݙو جیلے کمنٹ نہیں ݙسدے، میں ولا ایݙو کمنٹ پڑھ گھندا۔ اے تہاکوں ٻیا غفار ݙسدا پیا ہووے تاں۔ لیکن سجے ہی ہو جائے۔ ادا اپݨا نمبر مینشن کریسو۔ ادا نمبر لکھو، 0300 10614 407۔ 0310 61214 407۔ میں کمنٹ اچ لکھ ہی ݙیواں۔ تساں لکھ گھنو، نہیں لکھیندا پیا۔ 0310 61214 407۔ ٹھیک ہے۔ سارے دوستیں کنے ہݨ گھندے ہیں اجازت۔ اللہ حافظ نہ کرو۔ جی، احمد جاوید بھائی۔ اے 20 سیکنڈ بچے پئن۔ تے ہݨ گھندے ہیں ہک دوستیں بھراویں کنے اجازت۔ صحیح ہے۔ ملک نازک گلو صاحب، کمال محبتاں، بے حد شکریہ، اپݨا قیمتی ٹائم ݙتے وے۔ نوازش، سارے دوستیں دا بے حد شکریہ جیڑھے دوست لائیو ݙٹھے نے۔ تے ہݨ کریندے ہیں لائیو دا اینڈ۔ تے گھندے ہیں اجازت۔ اللہ حافظ۔ اللہ حافظ کرو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔